واجہ شفیع محمد۔ ہو۔ تو گپے نہ جنے، ملور ملور ئے۔ من چو کمو حیالی آتاں۔ اے مرچی سے روچے ہمدا منی مہمانے نرو۔ ڈال تاں ڈال منی کٹتگاں، نوں ما حیران کتا شے چون اشپی شام بدیاں۔ منا سے روچ بی من شی مہماناں۔ ڈالا چی بلے دگہ ہچ نیں، جند گرماگیں، ترا لاپیگی اجازت کا مرچی برو۔ واجہ شفیع محمد۔ ہاں۔ من گوشاں مرچی من برواں وتی ملک نیمگا۔ تو بنشتینے۔ ما رواں، ترا اجازت کناں، آؤ۔ روے؟ آؤ۔ ہاں، گڑا شانے تو بنے دے لوگا کم پانگ بی۔ ہاں۔ من بازار رواں، نارشت گراں کایاں، پدا برو۔ آؤ۔ برو دیر ما۔ آؤ، شر۔ نشتگے واجہ پسند؟ او، اتکے بازار چے؟ او، ما اتکاں تو رو۔ تو نارشتا؟ نارشتا ما پائی گوشت زو۔ او پائی الکلیل چاول زو، مچارن شپی ما ایوکاں بریانی اڈ کناں وراں تو روگا ئے۔ موقع ہمشیں کہ بریانی اڈ کنگ ترا گوشاں۔ ہاں۔ بچہ یا مردمے کہ میں کماشاں اشتا تی منوار بی کہ مارو بنند آئیے گپ خیر ہیں اور من نشتگاں آؤ۔ او، منی سرو شتا۔ اے بیالاں ڈاکٹر ءَ گوشتہ کہ مرگی گوشت مہ ورے۔ تو میں چو گپانی توکا میں سروش پاک شتا، مروشاں واپس کناں، پدا ڈالش کناں۔ ترا گوشاں۔ ہاں۔ گڑا من رواں مرچی۔ تو روے؟ آؤ۔ اے نہ تو بنے لوگا پانا من رواں، من دیر بی۔ مروشاں واپس کناں، ڈالش کناں۔ من رواں، من دیر بی۔ آؤ۔ آؤ۔ شر، شر، برو۔ سلام کا مردماں۔ ارے کہ واجہ ماما شو پاو کو گوشتا و پاو الکلیل چاولا دست گیرے۔ ارے تو اڑیا یا۔